وأصحابه وأتباعه إلى يوم الجزاء. Dersa berê de metin ev bû. Digot el cismu yentehî bi basîtihi. وهو قطع والبسيط ينتهي بخطه وهو قطعه والخط ينتهي بنقطته هي قطعه. إذا tabi سطح قسم tabi mego ساوى سي boyutlu كل عرض عمق عمق تنبه ويقابه سطحه يعني عرض طوله. إذا أما السطح سطح أو سطح كسطح الكرة. بالتركيب يزي شرا يزي يعني يوصل رؤية بها الرؤية الرؤية diyelim ki veki سطح توپه سطح توپه سطح سریخانی سطح توپه بيجا سطح dünyayı بيجا dünya jî ana tiştê ku fotoğrafı çêdikin wekî zebeşkiye ya xud Fırat zebeş he بس يقولوا ne evi Bulkani Iraqi. Bele. Bir min senet da bu 99 de em di Xabûrê de derbasî Iraqê bûn îca em diketin mezax û qedan ketine deşta Iraqê. Deşta Süleymanî. Tev ew bûn. Tev zebeşî Bûkanî bû Bûkanî. Gund ki em berda derbas bûn dora gund tamamilen tanka girtibûn berê tank û topa jî li gund bûn. 89 da. Çima? Ev gavê nabeyna Kurmanca û Ereba li hev dixistin. Bele. Ev kure em cî wî nedine leqandin. Ew qet'î bê qet'î yani em jê nekin ama wisa glover olarak em bihêlin. Tamam. وأما السطح فيوجد سطحية ولا خط زيت. يعني شغيز قويتنا. تدريجية ويتنا. يعني تشكي تري ما جو سطح كرايا ويتنا. كببا سطح ببا توب. إجا ويقافي دريجية ويتنا. درجة ويتنا ما وصل لهم لهم جلوفر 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 بقى. وأما المحور والقطبان والمنطقة محور يعني أكسان أو يدبيج نظام أكسان يعني أو سيدا أو ميلا أورتاوي أبا كل دورة شتي أبا كل دورة شتي أو أكسانة والقطبان بهردو قطب كرته يعني قطبي tabi كرات دو قطبي yani. Yek jorayı da yek jerdaydı ortavidaydı diyelim ha. Ereli şu sayım. Orta. Vel mantıkatu ev kemerki kullavayı ve bine. Tamam. Meravi. Femimma ya'rudu indel hareketi. Hatta hareketine bevanjdatının. Kave çaba doğru haravere. Eka yani eks yani hatta ne çene eksen çenabe. محور çenabe mantıka çenabe her du her du aliye ve kutbe ve çenabe. والمحيط والخط المحيط للدائرة. أو çenabe. وخطكم محيط للدائرة قد يوجد ولا نقطته. تفهم كيف؟ يعني جانا أو أو كوي دائرة ويشين بوي خطوي أما نقطة الدائرة أو خط قد يوجد ولا نقطة يعني. Nuqta wî sona wî tune. Nuqta sona wî ye yani. Erê. Yani çünkü tev gulovara ha cîgîrek tevî alvira qediya tune ya. Ha rast. Ana vîga mesela te berê xwe da Güney. Ah. Berê xwe da Kabe'ê diyelim. Tu çûbû alî wê da çû. Te herî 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 tu ji kê derê herî tu ji Farqînê herî tu riya xwe şaş nekî tê herî vegerî sa Farqînê. Ah. Çimkî dinya gulovara ye. Ê. Yanî zebeşkî bide ber xwe pêçiya xwe lê bigerîne ji alîkî da bibe alî nêka ciyê ku tê da bibî herî tê wî biqedînî ca nêka bê ciyê xwe. Erê wisa. Ca nuxsxekî dijî heye divê. والخط المحيط للدائرة قد يوجد ولا نقطة والخط divê كمحيط الدائرة. Yani dairenin wekî muhîtê daîreyê ye. Yani wekî daîre kapsamış dike yani. Aynı farkına mana yeke bele. Tabii ev ya ibarê metnê ye. Wan kelîma jî hendese kelimesî ne. Xwedê haya me jî tune ye. يريد بيان اللزوم الخطي للسطح. Yani ku sathi be tamam mı? Yani ev yüzeyavi yüzeyli be yani diyelim ki Tamam. Ji yüzey ra dirêjayî lazım e. Yani firebe dirêjawê fireyî heye yani. Evet. Firebe firey bê dirêjayî tune ye. Tamam. Kur'an-ı Kerim de dibe ve sabiku ila cennetin arduha ke'ardi semai vel ard. Fireyawi qani fireya ard ve asimane. Demek ki dirêjayawi demek ard ve asimana jî zêdetir e. Fireyawi ew qayede ya dirêjayawi demek jê bêtir e. Bêtir e wisa tê famkirinê jî. Belê belê. Yani wexta ku dirêjayawi fireyawi wek hev dibe wê gavê tê gotin daire ye yani daire şekli. Daire. Ya ku dibe ard ve semavat vel ard arda wî ev be demek dirêjayawi dahinkî jî zêdetir e. Genel olarak dirêjayî fireyî daha ewtir. Belê. Apayı da kişike yani. Dibe يريد بيان لزوم الخط للسطح والنقطة للخط أيضا بواسطة التناهي. خط yani dirêjayî ji düzeya fireyê re heye nuqta sonî ji xetê re heye ji dirêjayê re heye eyda ewa ku xet ji sethê re heye nuqta jî wisa ji çi re heye ji seth evkê re heye ji xetê re heye. Ama ev jî xet ji sethê re nuqta ji xetê re بواسطة التناهي. واسطة ku cisim diqede ev qedandina wî biqede fireya wî ê bêölçmişkirinê dirêjayî bêölçmişkirinê. فإنهما لا يعرضان لهما مع عدم التناهي. فإنهما نقطة وخط لا يعرضان لهما. ev نقطة و خط yani خط ji سطحê re نقطة ji xetê re nane arz kirinê ji wan re me edemî tenayî tenayî tune me nayê arz kirinê. Yani tiştê ku bênihayet be. Karî be sonayî ev e. Nihayet tune sonayî tê bêjî çi. Tiştê ku bênihayet e karî bê dirêjayî ev qasayê. Ne nayê got. Di bir de hengî kelîme mihwer, qutban, mentiqe, newsa, xat, daire, evan kelîma kullanmış kirin. İşte emma kelîman dizanin goya Xwedê jê razî be ew ji me re mana van kelîma bibêje. Ne were mana kelîma bêje. Xel mana kelîma çi dibêje wê çawa bike ji me re em ê çi jê fehm bikin ew ye. Ya divê yirîdu Yala kelîmek li min digere ez ê Tamam. لزوم الخط للسطح. درجاي في الدجاي راهي ونقطة الخط أيضا بواسطة التناهي بينما لا يعرضان لهما مع عدم التناهي. ويجب أن يعرف أولا يا بين الألفاظ التي استعملها في هذا الموضع. نعم. نوشا أوان اللفظ كبدي بيدا ذكر كنا أوانا تعلق ضروي فلسفة جبتنا يا تشتبو علمك الدنا يعني. نعم. فنقول أمبيجن الكرة جسم يحيط به سطح واحد في داخله نقطة يكون جميع الخطوط الخارجة منها إلى ذلك السطح متساوية. يكون متساوية. انظر. كرة توب جسمك يحيط به في جسمه سطح. زيتية تجزي في داخله في جسمه ده نقطة. نقطة يعني أورتاوية. يكون جميع الخطوط الخارجة من أو نقطة أو تزجيك وجبين نقطة دركبن نقطة أورتي دركبن إلى ذلك السطحي جهندر أورتاوي ببال درباوي و تزجيك ودرين تم تساوية أشت. شو يعني؟ Düşün ki top ki. Orta topu çizgi gibi hey. Orta ve. Tamam. Ve orta ve de. Tu berjor da, berjer da, kelek da, kice ali da, çizgi ki bikini jüve noktası bir şey tamamı çizgiye eşit. Aa, hoş. Tamam. Şey bu. Eşit ne? Eşit. Ne olsa tamam. Orta topun nokta ki THK jüve nokta kice ali da çizgi bikini tabi eşit. Tamam. Tesaviyet. Ve daire seydan. Ev ya me kürre fam kir. Tamam. Ev ya daire fam kir. Tamam. الدائرة سطح مستوي. لذلك يعني السطح كي دوزة. Tamam. دوزة يحيط به خط واحد. Tamam. دوراوي خطك تكشيني في داخله نقطة أورتاوي دا نقطة كي تيخيكي يكون جميع الخطوط الخارجة منها. تمام. أو تقام خطي كدرك من جوي نقطة. تمام. خارجة إلى ذلك الخط. بالي خطيبة متساوية. تبقى كابل. Tamam. Oldu ya bunun. Evet. Bize yalan yok. Mehmet. Dakik. Alo. Efendim. Alo. Nokta da gördüm. Peki nokta cembe. Ve noktatani merkezahuma. سيدا والنقطتان والقطبان نه. والنقطتان معناتها نقطة عندك يا. إيه. نقول والدائرة سطح مستوي يحيط به خط واحد في داخله نقطة. بخ. الكرة جسم يحيط به سطح واحد في داخله نقطة. تمام. أيضا والنقطتان أو نقطة دائري ونقطة كري. إيه سيدا درس خامدة والقطبانية ما قطبيكم قطب أو نقطة قط أب أكسن جيري وجوري أو وام. بمعنى قطبيك قطب. كان قطبي تبعث وأما المحور والقطباني. ليه؟ ها. دقيقي أنا النقطة دخين النقطة بعتها النقطة أنا ذوك القطب هي ورك هيك. Tamam. الكرة جسم يحيط بها سطح واحد في داخله نقطة دبية. هذا إجا مقو كاتل نسخة راس بنيرة. دقيقة أبو نقطة. والدائرة سطح مستوي يحيط به خط واحد في داخله نقطة. أو النقطتان مركزاهما. مركز دائرة كرية. النسخة من هنا يا. كذا yanlış ha. أباد نكاد دوال قطباني مركزهما. إكاب ما بحث قطبانك يعني بحث نقطة كريه بابن. ما بحث قطباني كيرو. ما قوكي أما المحور والقطبان والمنطقة ما بحث منطقي محوري ما جو ما بحث قطبان نكريه هي ما بحث قطبان تشكي نقول يا. يا تمام. ما جو نقول بني فنقول أول الألفاظ التي استعملها في هذا الموضع فنقول الكرة قويك والدائرة ددو كرة آني جو في داخله نقطة دائرة آني جو في داخله نقطة وجوان نقطتان أو نقطة داخل كرة دا أو نقطة داخل دائرة دا مركزهما مركز دائري أو أوكي مركز دائري أو كرة. تمام. تمام تمام. والخط المستقيم المار بالمركز ماله؟ ذا مركز orta her diye orta daire و orta كرة. تمام. مركزهما والخط المستقيم المار بالمركز المنتهى في الجانبين إلى المحيط أو خط قطرهما. نعم. أو يا قطرة كرة ودائرة. نوصل. أبوية. Yani orta daire de. قطر زمین چیه؟ قطر چاپاویا چاپ. یعنی امن چقا فریه چقا. قطراوی چاپاویه نو کمگوا. تخمينا ما هي يعني شنو قلت تخمين. وإذا قطعت الكرة بسطح مستوي. ماله؟ بسطح دوس أم كرة جيك. تمام. حدث فصل مشترك بين السطحين. وقابل حدث فصلك مشترك دنا بين هادو سطحة. يعني أو وقع آراكي كمنا بينما دبا آراكي شو كمنا وقت تويجي كردجيا دبا دفرقة. ليش دباش دبا دفرقة شو عطانيا مثلا من سطح أكيد دبا السطح. يعني أو سطحي كرتي دبا السطح. هو بسطح مستوي حصل فصل مشترك بين السطحين هو محيط دائرة على سطح الكرة. معنى هو أو فصل محيط دائرة محيط الدائرية على سطح الكرة. سطح الكرة محيط الدائرة أو فصل. يعني وی دایره خدا دگرم. محيط الدائري لسر سطح كرة أو فصلة أو فصلة كتشيبو يا دو ارتلا الشخص تتشيكر يا. وإذا فرضت الكرة متحركة. تمام. كان الدنيا حركناك وكل في فلك يسبحون خداد بها. تمام. يعني شهب حركتك حركنك وجني بخرب. تمام. وإذا فرضت الكرة متحركة حركة وضعية مستديرة. تمام. جلوفر. حركة وضعية مستديرة جلوفر حدث عليها نقطتان. ماله؟ لا تتحركان. يعني السري پیدا دبه دو نقطه اوان نقطة حركة ناكن. Wan li gor li dora wan nuqta hereket tê kirinê. Tamam. Hima a ew her du binê ew her du nuqta qutbaha qutbê kuretê ye. Belê. Yanî ew her du nuqta ku di orta jorê de ye, di orta jêr de ye û top li dora hev çewtê diyelim. A wana haneke ew her du ew her du nuqte qutbê kurê ye. Belê, rast. Ve qutru beynehuma huwel mihweru. Ew Di navbeyna her du wan qutba, di wan navbeyna wan ara wan jî, ara wan ew jî mihwer. Yani ji wî binê ji wî orta jorê û orta jêrê. Awel mihwer, navê wî mihwer e, ew eksena wî tê got. Erê. Navê wî ya mihwer tê got. Belê. Bir de kemer hebû, kemer. Tamam. Ve mantıkatun hiye mantıka azamı devairi. Erê. Ala sathil kurreti. Yani mesela li ser sethê li orta wî de tu dibî tînî ya. Yani di orta wî de bivî bînî çizgîkî û di jor û jêra wî de ji eynê bi wî ortê de çizgî bivî bînî. Navê wî tê gotinê mentiqe. Tamam. Ve mantiqetun i'azam ad-dawari ala sathi al-kurrati allati tetesawa eb'adu cemî' an-nuqati al-mafrudati aleyha min al-qutbeyni. Ew mentiqe ku yê azem ad-dawari, en daîra mezin mentiqe li ser sethê kurretê. Tamam. Allati yetesawa Ew eb'adu cemî'in nuqatî. Boyutê temamê nuqta em ê ku em El-mefrûdetî. Li ser her du qutba te bi qasî ye. Ev sêwana eleyha li ser wê mentîqê. Min el-qutbeynî. Ji her du qutba çizgî tu bikişînî te wek hev eşît tê. Erê rast. Feqet tebeyyene min zalike ji wî hat fêhmkirinê ennel xette. Dirêjayî we nuqtete sondayî înnema ye'rudanî lilkurretî bi'tibarî ehedîl emreyn. Îtibar yek ji du emir e. Ew emir îmmel qet'î we îmmel hereket. Xet û nuqte Ji cismê kurewî re peyda dibin ya bi qet'ê dirêjayî ne were ya jî bi hereket. Yani heta qet û hereket tune be xet û nuqte çênabin. Xet û nuqte jê re peyde nabin lê peyde nabin. Ji xwe qet qet wextê çêdibe nuqte çêdibe. Û hereket jî wextê çêdibe xet çêdibe. E? Xet çêdibe. Xet çêdibe xet. Mene. Şimdi emme sethu me got seth ke sethil kureti eha awayê me. İca ve emmel merkezu. Tamam. Tamam mı? Merkeza dairê ku min dibênî ya. Erê. Ve yaxud merkeza dairê fe indema teteqata'u aqtarun Belê. ew inde hereketin ma ew bil ferdî ve qeble zalike ew bil ferd ve qeble zalike Emmel merkezu fe vücudu nuktatin fil vasat ke vücudi nuktatin fi sülüseyni. Merkez çi ye? Bana merkez ji me dike. Ve emmel merkezu dibê merkez ev e. Fe indema teteqat'u aqtarun. Tamam mı? Kesişima ewan qutrê ewan her du serê eksena. Ew her du serê eksena wextê kes kesişmiş dibe. أو عند حركة ما. أو بالفرد يعني أم حركة وياخذ قطعية مصد قافي خدها شيكن له. يعني أم تخمين دكنا أم فرض دكنا. هو قبل ذلك دبري قطعي وحركته وفرضي دجي. مركز أبا فوجود نقطة في الوسط. يعني النقطة كي أورتي دا تخي أورتي أو النقطة أورتي تقوتني مركز. تمام. كوجود نقطة في الثلثين وثار ما لا يتناهى. لا الثلثين. يعني أوتا إكي. وجود النقطة كي بالثلثين ده. نقطة كي تجي ثلثين وسائر ما لا يتناهى أو تشتك سوني جرتنا. فإنه لا وسط. لا وسط ولا سائر مفاصل الأجزاء في المقادير ولا سائر المفاصل. فإنه لا وسط ولا سائر مفاصل الأجزاء في المقادير بعد وقوع ما ليس بواجب في الحركة. إلا هي ليس إلا بعد وقوع ما ليس بواجب فيها من حركة أو تجزئة. فوجود نقطة في الوسط كوجود نقطة في الثلثين وسار ما لا يتناهى. تمام. فإنه لا وسط ولا سائر. عبارة بخوينا إلى تنل بامن. إلا هي إلا بعد وقوع ما ليس بواجب فيها. تمام. بدخل من خراب يا بشكل ألف لام تنس. شداوي جه لام ايتنت. تمام. بكي فوجود نقطة في الوسط كوجود نقطة في الثلثين. وكي وجود النقطة كي للثلثين هذا. معنى. أورتيده أو نقطة أورتي أو جد أورتيده. وسائر ما لا يتناهى وتشتك سوني جرتنا أورتيده بيجي. Yani şu ki mesela hoca orta dünyayı kedire orta dünya abraya per ade ki gora GPM ne bu çağdan evre gut bavarda ki bişmere pepide ne pivane وسائر ما لا يتناهى فإنه لا وسط ولا سائر ولا سائر مفاصل الأجزاء في المقادير إلا بعد وقوع ما ليس بواجب فيها من حركة أو تجزئة. وجود نقطة في الوسط كوجود نقطة في الثلثين وسائر ما لا يتناهى. سيدات دخوزي تبرا لنا يبرا بمين؟ أنا من هنا يتشيناوي. إيه تمام. عبارة متنين كي مغلقة عبارة شرحية تشيكة يعني خدا عزك. وصاري مالت فإنه دبي مركز فإنه مركز فعندما تتقاطع أقطار أو عند حركة أما المركز فوجود نقطة في الوسط. تمام. وكوجود نقطة في الثلثين وسائر ما لا يتناهى. تمام. فإنه ما لا يتناهى لا وسط ولا سائر مفاصل الأجزاء في المقادير. أو تشتكم مفصلي بتنمن. أو سائر مفاصل الأجزاء المقادير ده نين إلا بعد وقوع ما ليس بواجب فيها. إلى أو. Ew jî di piştî ku nuqta vana jî di piştî ku maleyse bi wacib tiştê ku ne wacibe di wan de ew di wan de waqe bibe, ew jî min hereketin ew tecziyetin ya parçalama çê bibe ya hereket çê bibe, wê gavê tu orta wî jê fam bikî, we îla orta wî tiştî ku tu bê ortaya nîne yanî ha. Sairê mala ye tena. Alo. Seyda Esmen. Esmen sen. Kerem ke Seyda. Çiye divê çiye bû? Divê nizam zerê xuşka min hene nizam. Kerem ke ez de bert. Belê. وسائر ما لا يتنا فإنه لا وسط ولا سائر مفاصل الأجزاء في المقادر دوانا da orta nine في الوسط وجود نقطتين في الوسط orta nine إلا بعد وقوع ما ليس بواجب فيها تشتك واجبين المقادر da ew jî min hareketin ew tecziyetin ku çê bibe orta kitira çê bibe. Heta hareke û tecziye çê nebe wasat çê nabe. Nokta wasat etine. وإذا سمعت في تحديد الدائرة بله. في داخلها وإذا سمعت في تحديد الدائرة أو وفي داخلها سمعت نقطتان تناو نقطة سحكير گوتن دو ortalığı da nokta kiye yani ne برا نقطة هي معناه يتأتى أن يفرد فيها نقطة. يعني إمكان ببك التقدير بكي تلا نقطة كي انك برا تهاري ليه بقاري تي نقطة كي بين شكي تمام. كما يقولون دبيجن الجسم هو المنقسم في جميع الأقطار. بله. جسم اكتي تقسيم كرني د تمام قطرة دا يعني د عرضي دا د عمقي دا د طولي دا تي تقسيم كرني. بله. يعني معناه تي تقسيم كرني يعني برا تقسيم بيه نينة يعني. بله. يتأتى قسمته فيها يعني قسمته دوان بويتا دا تشد. بله. نك بذات تقسيم يعني. بله. تقسيم كرني نينة يعني ايوك تقسيم ببقى أذى تنبى نابت. تمام. قولوا الدبيمكي يريد أن الدائرة لا يصير مركزها موجودا فيها إلا بأحد ثلاثة. بله. إيه. وأما المركز فعندما تتقاطع أقطار وقتكم بس بقطب أو عند حركة ما أو بالفرض فوجود نقطة في الوسط. أي شيء. يريد أن الدائرة لا يصل مركزها موجودا. دائرة لا يصل مركزها موجودا فيها مركز الدائرة موجود الدائرة ده إلا بأحد الثلاثة أشياء إلا بيكسر. راست. أحدها التقاطع. من؟ أجيك جاب هالشكل. والثانية الحركة. حركة بكي ويبدي حركة كرني حركة بكي. قابلتي ورتكي جير ببيني. تمام. والثالثة الفرد تقدير بكي فيها ورتاوي. تمام خوش. إن تقاطع الأقطار إنما يكون على نقطة هي المركز. قطع الأقطار إنما يكون أجر شدبل سر نقطة أو نقطة المركز كورتاوية. نعم. وحركة الدائرة إنما تقتضي سكون نقطة فاصلة بين الحركة في الجهات المختلفة هي المركز. نعم. حركة الدائرة أو حركة إنما تقتضي سكون النقطتين نقطة ساكن فاصلة وتمام بوت أجابقتنا. بين الحركة في الجهات المختلفة. ما بين حركات جهات مختلفة ده هي أو حرك أو نقطة المركز. ها. Yani rast, çep, pêş, paş tê were qet'kirin fasıl wisa ji hev biqete ew nuqta orta ye. Orta ye. تقول أب بويتا أن لا يصل مركزا موجودا فيها إلا بأحد ثلاثة أشياء قطع الحركة الفرد. تمام. جا وأما الفرد فظاهر أو خد قافضة شيء. تمام. وأما قبل عروض هذه الأمور ماله؟ ترك أظن حركة قطع فرد. ماله؟ قبل عروض هذه الأمور فوجود مركز في وسط الدائرة. ماله؟ فوجود مركزي دورتا الدائرة ده كوجود نقطة في ثلثيها. ماله؟ وكي وجود نقطة كي ثلثة الدائرة ده ثلثة الدائرة ده نقطة هي النا. نعم. المركز هو نقطة. ماله؟ كما أن موضع النقطة في الثلثين متعين بالقوة قبل الفرض، يعني القوة هي نقطة تيكي. راست. قبل الفرض على وجه لا يمكن وقوعها بعد الفرض في غير ذلك الموضع، يعني ولو كي وقتك تقدير بك شي انجخ دوي درد تخي كي باش تجي تخيت. ماله راست. قوة. يعني. فكذلك حال المركزي. حال المركزي. راست. ثم ذكر وصنب ذكر كبير أن وقوع الفصل في المقادير مقادير وصفت مقدار جبقة إما يكون بالقوة فقط. يعني قوة قطن نكو بذاتي تقطع. معنى أنا مثلا أنا عم بيجي أفريقيا يا آسيا يا مشيا يا شيء عم بيجي أبدو قطندينا ببحرة. أم تنا بيجي. يعني؟ أبدو كي بني بحريجي آخرين دي سناجي أبدو. ها؟ معنى؟ بني بحريجي آخر دي سناجي أبدو بوم. معنى؟ ولا يخرج إلى الفعل دناكبه الفصل بالذات بشيبونه با إلا بسبب الأعراض أو الفرد. يا بعرض ولايك اللي تشبه يعني دقافي خدا كما مرة ذكره مرارا شو تشنجرا بيشتر بصمية. بله. على الفاضل الشارح فضل الشارع وضبه. ولا شك أن إمكان حصول هذه النقطة حاصل في الدائرة بالفعل قبل التقاطع. معنى يعني تبريكو دائرة جبدو بقتين آلان جبدو بقتين أورتكي جرى هي نقطة كي أورتكي جرى هي. يعني قبل حصول التقاطع والحركة والفرد. نقطة بوتية هي. نقطة هي. يعني ثم إن المركز عاصمون النقطة بجر هذا. ثم إن المركز غير ممكن الحصول إلا في موضع معين. راست. مركز وين نقطة نعم ممكن حاصل منه إلى تجيكي بلدة. هذا الإمكان أبي إمكان حصوله يوجب امتياز ذلك المواضع. امتياز ذلك المواضع امتياز ذلك الموضع. كان ذلك المواضع نعم. نعم من أواسنا. ثم إن المركز غير ممكن الحصول إلا في موضع معين وهذا الإمكان يوجب امتياز ذلك الموضع عن سائر المواضع. يعني امتياز ذلك الموضع من آته. ومن مواضعه امتياز ذلك الموضع عن سائر المواضع. امتياز ذلك الموضع عن سائر المواضع أو بحسبك أو نقطة أو مركز. وهذا الإمكان يوجب امتياز ذلك الموضع. فإذا. Îbarê min ev e, ê te çawa ye bû? فإذا والله أعلم. هنجي سلبي ها. ها؟ فإذا سلبي يعني وصحيح راسته فإذا. Bir dakika. قال الفاضل الشارح bu ya. Ne oldu abi çok. الأخويا أو دمرم لو مانيز أم دا عبارة محقق يعني الشيء الأخويا تلفون النرم. معنى. إذا نورا تكون بله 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 tamam مدي. ما إن المركز غير ممكن الحصول إلا في موضع معين، وهذا الإمكان لا يجب وهذا الإمكان يجب امتياز ذلك الموضع عن سائر المواضع، امتياز ذلك الموضع عن سائر المواضع. عبارة مكيمة كيمة. تمام. امتياز ذلك الموضع. تمام. امتياز ذلك المواضع قلت يا شباب دناك يا ما تدرمان. تمام. عبارة خلاص كم دين مش. تمام. يجي امتياز ذلك الموضع ماله أنصاري جهنم يعني باري گیلس که وقتی منم ها. طب شكل عندك معلوم. تمام. يجب امتياز ذلك الموضع عن سائر المواضع أو موضع مركزي الجي نكات قطندني. تمام. ده واجب كني. فإذا أجت شبهها، فإذا مركز الدائرة موجود قبل هذه الأحوال دباري حركته فرض تقاطع إليه. يعني اعتراض العبارة الشارحة مؤلف بلى. وهكذا القول في سائر النقط أو جد سائر نقطة تجد مركز أو نقطة جهية. فإذا تكون النقط الغير المتناهية موجودة بالفعل أو نقطة غير متناهية ذاتي هي، ويلزم من ذلك الانقسام الغير المتناهي بالفعل. هذه الدواء ذكرني انقسام سوني غير ناهي، يعني فرق تقسيم سوني ناقد. والقول بأن اختلاف الأعراض لا يجب الانقسام نعم، ويجب من ذلك الانقسام الغير المتناهي بالفعل والقول. أول قولي سيدنا، أول قولي. أول يا بطل. إذن يا عبارة فإذا تكون شيئات. فإذا تكون النقط غير المتناهية غير المتناهية موجودة بالفعل. ويلزم من ذلك النقط غير المتناهية هبن الانقسام الغير المتناهي بالفعل. تمام. يعني والقول أو القول يا أبي لازم تاني بأن اختلاف الأعراض لا يوجب الانقسام. يا أوهامه ويلزم من ذلك الانقسام الغير المتناهي بالفعل يا أو القول بأن اختلاف الأعراض لا يوجب الأقسام. أو القول بوصا بقره. أو سيدا ويلزم من ذلك الانقسام أو القول ويلزم من ذلك الانقسام الغير المتناهي، ويلزم من ذلك الانقسام الغير المتناهي، الانقسام بالفعل أو القول. Ewsa. ويلزم من ذلك الانقسام لعن الشيطان التنويم ويلزم من ذلك الانقسام الغير المتناهي بالفعل ينجوي القول بأن اختلاف الأعراب لا يجب الانقسام. فإذا بانقسام الأعراب لا يجب الانقسام به الحركة أيضا لا تجيب الانقسام. Tamam. إذا والجواب هم جواب يكون انقسام الشركة أن هذا كله فرض. Fardun ne faraduna? Faraziye, farazina. Ha. Evate farazine yani. Tamam. Ha. والفرض لا يرتفع برفع اسمه مع ثبوت معناه. نبي يراكي معناه يهبا يرانابك. بل يرتفع فرض بأن لا يفرد. و em farza wî kirin. Na takdira wî neyê kirin. Teferredîya feredîtiya wî nekî wê gavê ferd radibe. Takdiriyetiya wî radibe. Feredîtiya wî bikî ferediyet ranabekî. Mene. Mene. والجواب أن هذا والدائرة والدائرة إن لم يفرد فيها شيء. Tamam. اگر تشكيل دائرة ني تقدير كني لم يلزم شيء مما ذكر شت قطعي وج حركتي وج فرضي. Yani ku farazi ji te çênebe tişkî çênabe ama ku farazi çêbe van tişta bikire wermê. وهذا حكم لا يختص بالدائرة خاص بدائرة بل الخط الواحد المتناهي لو منتصف. أو خطك تكك صوني جرعبا. Yani ew ji orta wî dibe hebe. لو 1000 kilometre diyelim ki nivi هي. Tamam. ولمنتصفه نصف. Muntasifin. Veli muntasifi jî muntasifin. منتصف. جنيبي نيفي رجي نيفي هي. جنيبي نيفي نيفي رجي نيفي هي. Tamam. وهي ممتازة في نفسها. طبعا. الدائرة ممتازة في نفسها عن سائر أجزاء الخط. Ji başka qismê dinê ev ê xetê qete. إلا أنها تمتاز بالفرق. A imtiyaza wî jî faraziya ha. ولا ترتفع بأن تقول رنابة تبجي إنها لازمة وإن لم تفرد. Ev ya ku ne farazî kirin jî ku ev ya heye ewsa ew tune. وصار رنابة كما لأن التصور المنتصف فرض فضل عن التلفظ به. يعني تبي أبيا نيفي بنيفي بيا هجا نيفي بيا وها نيفي وها أبيا تفرضية يعني تصورا نيفي تقديرية يعني كيف تقدير وإلا تشكي سن. بله. أصابكم الله خيرا كثيرا. عندك ما بيسأل فصلي. نا والله نا درين كثيرا. تمام برام ليش.